አሁን የዘመኑ ትዳር ትልቁ ያበላሽ ያው በዱዓ አይደለም ትዳሩ እየተገባ ያለው በዳንስ ነው እየተገባ ያለው እሱ አካባቢ ብታወራኝ ደስ ይለኛል አዎ የዘመኑ ሰርግ ያው ድሮ إن الحمد لله تبلو خطبات جمرو انتنا بقرآن جمرو تبلو وأنكيو بلو يونا آية إقرار داعي وتنستو تدارات دينو مونا لبتان دينو مونا لبشان تن دينو مونا ندوني تبلو مقرم مرفيت وقتنو من قبونا بقى سنقبا كيساتشم بزوم فرانك ميلم ياو طولو سنقلم بيانساو بانانا مستيكان كوانغستا تقبا لي تنقرال بقى تحبو تسطاتو توادد الله چين بتادرقو تنش مفاقيان بيون تيمرن بيون كليل ماستيكا يدن كسفر ወዲያው ተገብራለና ብዙ አይኔ በዛባቸው ትዳሮች ብዙ ጊዜ እድሜ የላቸው ብዙ እድሜ የላቸው ምክንያቱም ያላህ ቁጣ ነውበት የሴት ልጅ ሰውነት ነክቼ ደንሼ ጨፍሬ እንዴት ትዳሬ ሰላም ነው መጀመሪያ በዱዓ አቋል ተከፈተ አይደል እንዴ ባንተ ሰርክ ሰዎች ወንጀል እንዲሰሩ አድርገህ እንዴት ትዳሬ ይቆያል ብለ ታስባለህ በጣም ከባድ ነው ለመቶ